بسم الله الرحمن الرحيم السلام عليڪم ورحمة الله ادا سڀن دوستن جي دعائن سان فرحان صاحب ۽ فرمان صاحب جي تعاون سان پهچي وياسين بحريا ٽائون سو ابو ويٺو آ ابو ٻيڙين جو شوقين آ ابو ٻيڙين جا دعا پيو ڪڍرائي اڳي چوندا حبيب بينڪ جي نالي ائين چوندا ته سنڌي ماڻهو هينئر جو ڪنڌ کڻي مٿي ٿا ڏسن ته پٽڪو ڪريو ٿو پئين پر هينئر اسان پاڻ سڀ سنڌي فرمان ۽ فرحان به سنڌي لاڙڪاڻي جا آهن سڀ هتي سنڌي آهن تقريبن ممتاز مولائي جو به هتي فليٽ آ سو جي عمر سائين اسلام عليڪم بابا ڪيئن لڳو توهان ڇا چوندو ڪيترو سٺو سفر ٿيو جي عمر فاروق صاحب. اسان کي ڏاڍو سٺو سفر لڳو انجواء ڪيوسين ناشتو ڪيوسين وچ ۾ بريڪ ڪئي سين هتي هينئر ماشاءالله وي آء پي خوبصورت شهر آ. اڳتي به الله کي پارت آ. ادا اي آفتاب آفتاب صاحب توهان کي ڪيئن لڳو. سٺو لڳو تمام بهترين گهمياسين ڦرياسين ڪم ڪار ڪري اچي هينئر گهمي ڦري انجواء پيا ڪيون ڏاڍو. هليا ادا هي منهنجا ٻه پٽ اٿو هي منهنجو پٽ اٿو هي منهنجو وڏو پٽ اٿو هي وري منهنجو ڀاڻج آ. سيٺ علي محمد راهوچ جو پٽ آ. ابا علي محمد راهوچا صاحب جا پٽ شاهه زيب اسلام عليڪم بابا توکي ڪيئن لڳو؟ سٺو لڳو. سٺو لڳو ڪار ۾ اي سي ۾ وي آء پي صفا ٿڌو ٿي آيو آهين تو چانهه تباهه ڪئي اڦراڙا تباهه ڪيا ها نه صحيح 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 ابا ابو حاجن ابا اسلام عليڪم سر وعليڪم السلام بابا ڇا چوندين اڄ تون خوش آهين اڄ تنهنجي جواني موٽي آئي آ. الله آباد ڪندو سائين فرمان صاحب کي. ۽ فرحان صاحب کي. فرحان صاحب الله ٻئي ڀائر. وڏي ڄمار ڏيندس. وڏي دعا ڪرين وڏي. ڏيندس مولا امام حسين اسان کي هتي اسان جي ست ٿيل هي جي اسان ڪراچي گهميا آهيون باقي هيء شي اسان جي معنيٰ وڏن به نه ڏٺي معنيٰ ڪيتري ته خوشي ٿي هي بلڊنگون ڏسي. سبحان الله سبحان الله ڄڻ نئين زندگي ملي وئي آهي. نئين زندگي ڀلا هينئر تنهنجو رت جون گهڻيون بوتلون وڌيون. بابا هي ڏيڍ پاء رت وڌي. ڏيڍ پاء رت وڌي معنيٰ توکي گهمڻ سان کلڻ سان توکي خوشي وڏي ٿي ٿئي. وڏي خوشي ٿي. صحيح صحيح گوگو ڪونه آيو. هڪ غربت. ٻيو ماڻهو چريا. ٻيو گهرو مسئلا ٻيو ڪير به ڪنهن جو ناهي اگهايون سگهايون دوائن لاء پريشان. پوء ڪئين سور به پيا آهيون رهندو بيمار هاڻي هيڏي آيا آهيون الله فرمان تي ۽ فرار کي مولا مديني وارو سائين آباد ڪندو اسان هي گهمائي اٿس الله هن کي خوش ڪندو آ. بس اسان غريبن جون دعائون اٿس. دعائون اٿس. اسان وري ان کي چونداسين جنهن جو هي عرش ۽ فرش آ اهو الله آ. غفور رحيم آ اهو ته مالڪ آ. اهو انهن کي ڏيندو. اهو انهن کي ڏيندو اهو وري اسان جي مدد ڪندا. بيشڪ بيشڪ صحيح صحيح صحيح. We love you Nawaz Sehwani.